السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. إلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير.
سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا واتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين كل شر الظالمين يا قوي يا متين كل شر الظالمين يا قوي يا متين كل شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير
يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم
فيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي بعلبي موصوله وفروعه وكافة ساداتنا آل بعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد بعلبي موصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم.
رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعط لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله
الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى നാം ഓതിയ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് നമ്മളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മുസ്ലിമൊക്കെ ഹളറത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു എത്തിച്ചു കൊടുക്കട്ടെ. അതുപോലെ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാര് നമ്മളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചുകൊണ്ട് ഖബർ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. തലയുടെയിൽ ഉപ്പമരിച്ച ഉമ്മ മരിച്ച ആണ്ടൊക്കെ അറിയിച്ചവരുണ്ട്, ഏഴറിയിച്ചവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ഖബറിലേക്ക് ഒരു വെളിച്ചമാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഖസിയത്തുൽ ബുർദയിലെ ഒന്നാമത്തെ ഹസനാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസവും ഒക്കെ തീർത്ത് റാഹത്തും സന്തോഷവും നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله منشئ الخلق من عدمه ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم آمن تذكره جيران بذي سلامه ما زجت دمعا جرى من مقلة بدمه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أم حبت الريح من تلقاء كظيمته وأومض البرق في ظلماء من إمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فما لعينيك إن
قلت كفوا فحمتا وما لقلبك إن قلت استفق يهيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أيحسب صبؤا الحب منكتم ما بين منسجم منه ومغترم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لولا الهوى لم تريق دمعا على طلالي ولا أرقت لي ذكر الباني والعالم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعدما شهدت به عليك عدول الدمع وسقمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فكيف تنكر حبا بعدما شهدت به عليك عدول الدمع والسقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأثبت الوجد خاطي عبرة وظنا مثل المهادي على خديك والعنام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم نعم سرى طيف من أهوى فأرقني والحب يعترم لذاتي بالآلام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا نائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم عدتك حالينا سري بمستتير
عن المشاة ولا دائب منحسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محلتان النصح لكن لست أسمعه إن المحب عن العذال في صمام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إني اتهمت نصيح الشيب في عذلي والشيب أبعد في نصح عن التهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്നെല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബുകളും എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ ഇതിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബും മുത്ത് നബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹുവേ അതുപോലെ മദ്രസയിൽ പങ്കെടുത്ത ഒരുപാട് സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് പലവരും മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് ഇതിന്റെ എല്ലാ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബയുടെ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ് അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നത്തുൽ ഫിർദൗസിലെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ് മരണം ഖൈറാകുന്ന സമയത്ത് അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗ്ഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് പാപികളാണ് ദോഷികളാണ് ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിഞ്ഞും അറിയാതെ
അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെറുതും വലുതുമായി ചെയ്തു കൂട്ടിയ പാപികളാണ്. അല്ലാഹുവേ ചൊല്ലിയത് കാറുകളുടെയും ഹൃദയുടക്ക ബറക്കത്തുകൊണ്ട് ഗഫാറും റഹീമുമായ അല്ലാഹ് സർവ്വതും നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി സ്വീകരിച്ച് അതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ സകലമായ പ്രശ്നങ്ങൾക്കും നീ പരിഹാരം നൽകണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന ഒരാളെ നീ ഹൃദയാക്കില്ല അല്ലാഹ്. ഇതിനു വേണ്ടി സഹചരിക്കുന്നവരെ സമയം കണ്ടെത്തി ചെലവഴിച്ച ആരോഗ്യം സമയം സമ്പത്ത് സർവ്വതും ലൈക്കടിച്ചതും ഷെയർ ചെയ്തതും പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതുമെല്ലാം അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ നീ എളുപ്പമാക്കി തരണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ സർവ്വ കാര്യങ്ങളും നീ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാഹ്. നിനക്ക് ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ സർവ്വ ദോഷങ്ങൾ നീ പുറത്തു തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ എന്ത് ഹലാലായ മുറാദുകളാണ് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും പ്രതിസന്ധികളും സർവ്വതും നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. ജോലിയിൽ ഒരുപാട് പ്രയാസം അനുഭവിക്കുന്ന സഹോദരി സഹോദരന്മാരുണ്ട് അല്ലാഹുവേ. എല്ലാ പ്രശ്നങ്ങളും നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ സൂയാലുക്കളിൽ നിന്നും ചതിയിൽ നിന്നും സർവ്വ വലകളിൽ നിന്നും അല്ലാഹുവേ ഞങ്ങളെല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. കണ്ണേറും നാവേറും സഹൃദയമായ ശബ്ദങ്ങളെ എല്ലാ ആഫത്ത് മുസീബത്ത് ഇടങ്ങേറുകളെ തൊട്ട് വലിയ കാവൽ ഞങ്ങൾക്ക് എല്ലാവർക്കും നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിനക്ക് മറുപടി ചൊല്ലി അതുക്കാറുടക്ക ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ കരകയറ്റണേ റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹു. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. വീടില്ലാത്തവർക്ക് ഖൈറായ വീട് നൽകണേ അല്ലാഹ്. രോഗങ്ങൾക്ക് നീ ശമനം നൽകണേ അല്ലാഹ്. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളെ തൊട്ട് കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങളെ തൊട്ട് സർവ്വതിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. രോഗികളായ ആരൊക്കെയുണ്ടോ എല്ലാ രോഗങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹു സർവ്വ രോഗങ്ങൾക്കും നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ശാരീരികമായി മാനസികമായി ഒരുപാട് കഷ്ടപ്പെടുന്നവരുണ്ട്, പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, പലജാതി പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട്, ശമ്പളം കിട്ടാത്തവരുണ്ട്, ജോലി സംബന്ധമായത് ആരോഗ്യപരമായിട്ട് ബന്ധങ്ങളിലൂടെ പലജാതി പ്രശ്നങ്ങളുള്ളവരുണ്ട്. എല്ലാം നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും സഹോദര സഹോദരിമാരെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഈ മജ്ലിസ് കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. കിതാബുകൾ വലങ്ങളിൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ അല്ലാഹ്. കിബറില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, ഉജ്ബില്ലാത്ത, റിയാഇല്ലാത്ത, ഒരാളോട് ഉറപ്പില്ലാത്ത, വിദ്വേഷമില്ലാത്ത, വകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും നീക്കി തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ നിൽക്കുന്ന സമയത്തിന് വേണ്ടി ചിലവഴിച്ച സർവ്വതറബേ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. ഇവിടെ പാപങ്ങൾ നീ പുറത്തു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുത്തുള്ള മുഴുവൻ ആളുകളെയും മുറാദുകളൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവിടെ എല്ലാ വിഷമങ്ങളും നീ നീക്കി സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ ആതിനാ ഫിദ് ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. الله سبحانه وتعالى
നാം ചൊല്ലിയതും പറഞ്ഞതും കേട്ടതും എല്ലാം സ്വാലിഹായ വലിയ അമലായി നാം സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരന്മാരും അതുപോലെ ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, സപ്പോർട്ട് ചെയ്തവർ, പ്രോത്സാഹനം നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇതിന്റെ ഒക്കെ ബിസിനസ് സവാബ് അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയെല്ലാവരും അവരിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. എല്ലാവരും സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അശ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക്.